بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں تہاݙا بھرا عاشق حسین رمدانی، تساں میݙا یوٹیوب چینل رب نواز خان رمدانی یوٹیوب آفیشل ݙیہدے پیو۔ ہک واری ول تہاݙی خدمت اچ حاضر ہاں، ہک نواں نصیحت آموز اصلاحی واقعہ گھن کریں۔ امید کرینداں تہاکوں پسند آسی۔ اگر میݙا واقعہ تہاکوں پسند آوے، میݙے ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو اور میݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تساں بھراویں دے تعاون دی ضرورت ہے۔ اساں ہر دفعہ نواں واقعہ گھن کریں آندے، صرف تہاݙی اصلاح واسطے، تہاکوں ݙساوݨ واسطے کہ معاشرے دے وچ کیا کیا تھیندا پئے، اساکوں کیا کرݨ دی ضرورت ہے، ساݙا دین ساکوں کیا سکھیندے۔ دوستو، تہاݙا ٹائم ویسٹ نہیں سے کریندے، اپݨے واقعے دی طرف چلدے ہیں۔ ہک معروف کالج دے وچ ٹیچر لیکچر ݙیندی کھڑی ہئی۔ او لیکچر ݙیوݨ دے وچ مصروف ہئی، اچانک پچھوں ڈیسک دے اتے زور نال رووݨ دی کئو آئی ہے۔ ٹیچر نے پچھتے مڑ کے جو ݙٹھے، ہک لڑکی زار و قطار روندی پئی ہئی۔ ٹیچر اوندے کنے ڳئی ہے، اوندے کنے رووݨ دا کارݨ پچھیس، بیٹی تیرے نال کیا تھئے؟ اوں ݙسائے، میڈم میݙی فیس دے پیسے چوری تھی ڳئن۔ میڈم بڑی حیران تھی ڳئی ہے۔ کیا کیتس، آکھیس ساریاں لڑکیاں کھڑیاں تھی ونڄو۔ ساریاں لڑکیاں کھڑیاں تھی ڳئن۔ اوں جیڑھا اڳوں پہلے پہلے ڈیسک تے ترے لڑکیاں ٻیٹھن، ٹیچر نے خود انہیں دی کیا کیتی ہے، تلاشی کیتی، انہیں دے بیگ سب کجھ چیک کیتس، انہیں کنے کشے کائنی نکھتا۔ ہوں ولا آکھے تساں ساری کلاس دی کیا کرو، تلاشی گھنو۔ لڑکیاں تلاشیاں گھندیاں پیاں، ہک لڑکی کنے ڳئن جیندا ناں کوثر ہئی۔ او لڑکی ہے جیڑھی نا اوں اپݨی تلاشی نہیں ݙتی۔ جوں اوندے بیگ دے اڳوں ودھݨ دی کوشش، چاوݨ دی کوشش کیتی نے، اوں اپݨے بیگ کوں چا کریں بڑے زور نال اپݨے سینے نال لا گھدیس۔ لڑکیاں کوشش کیتی ہے، کوشش دے باوجود وی او کوثر لڑکی انہیں کوں بیگ ݙیوݨ تے آمادہ نہیں تھئی۔ پچھے چھوہریں نے صدا لڳائی ہے، میڈم، کوثر ساکوں تلاشی نہیں ݙیندی۔ او جیڑھی استانی ہئی، ٹیچر ہئی، کرسی توں اٹھی وی ہے، غصے نال آکھیس، پچھے فیس دے پیسے وی ہیندے کنے ہوسن۔ او آئی ہے، کوثر کنے پچھیس، آکھیس، ݙسا، فیس دے پیسے تیرے کنے، تیں چوری کیتن؟ اوں آکھے، میں کائنی چاتے۔ اوں آکھے، پچھے تلاشی کیوں نہیں ݙیندی؟ جݙوں آکھے تلاشی کیوں نہیں ݙیندی، او اتھے خاموش تھی ڳئی ہے۔ اوندی میڈم آکھے، اوندی ٹیچر آکھے، پچھے پیسے تیرے کنے ہن؟ اوں آکھے، میڈم، میݙے کنے کائنی، میں چور کائنمی۔ کوثر تھوڑے سخت لہجے چ آکھے، کیونکہ اوندے تے چوری دا الزام آندا پیا ہا۔ ٹیچر نے اوکوں کیا کیتے، زوردار تماچا ماریس۔ کوثر رووݨ پئے ڳئی ہے، لیکن کوثر وی نہ مندی، ٹیچر we نہ مندی، زبردستی کریندے پئن۔ ہیں اثنا، ہیں دوران جیڑھلے او کوثر کوں ولا مارݨ دی کوشش کریندی پئی ہوندی ٹیچر، پچھوں ہک رعب دار آواز آئی ہے، خبردار، کوثر کوں نہ ماریں۔ ٹیچر رک ڳئی ہے۔ اوں آکھے، کوثر کوں تے ٹیچر تساں وی دفتر دے وچ آ ونڄو۔ کوثر ہݨ دفتر دے وچ پڄ ڳئی ہے، ٹیچر we اوندی دفتر دے وچ پڄ ڳئی ہے۔ تے ولا جیڑھی پرنسپل صاحبہ ہئی، ہوں پچھے، کیا ماجرا ہے؟ ٹیچر نے سارا ماجرا ݙسیا، بھلی ایویں ڳالھ ایویں قصہ ہے، یعنی کہ فیس دے پیسے چوری تھئن، ساریاں لڑکیاں تلاشی ݙیندین، ہک کوثر ہے جیڑھی تلاشی نہیں ݙیندی۔ پرنسپل صاحبہ کوثر دو ݙٹھے، بڑے مہربان شفقت بھرے انداز نال پچھیس اوں کنے، بیٹی، کیا تیں چاتن؟ کوثر دے اکھیں دے وچوں کیا ہے، موٹے موٹے ݙو آنسو نکھتن، اوندیاں ہنجھوں نکھتیاں ہن، لیکن کوثر ٻولی کینی۔ اوں آکھے، بیٹا، توں ݙسیندی کیوں نہیں؟ تیں چوری وی نہیں کیتی، بیگ دی تلاشی وی نہیں ݙیندی، کیا ماجرا ہے؟ کوثر جیڑھا نا حسرت بھری نگاہیں نال اپݨی پرنسپل صاحبہ کوں ݙٹھے، جیندے اتے پرنسپل صاحبہ کوثر دی بے بسی کوں، لاچاری کوں سمجھ ڳئی ہے۔ ہوں ٹیچر کوں آکھے، تساں کلاس اچ ڄلو، میں کوثر کنے علیحدگی اچ ڳالھ کرنی ہاں۔ ٹیچر کلاس اچ لڳی ڳئی ہے، کوثر کنے علیحدگی اچ اوں پچھے، بیٹا، تیں چوری کیتی ہے؟ کوثر آکھے، میں چوری نہیں کیتی۔ اوں آکھے، بیٹا، پچھے تلاشی کیوں نہیں ݙیندی؟ بیگ میکوں ݙے۔ کوثر نے بیگ اوندے حوالے کیتے، جݙݨ اوندی ٹیچر اوندا بیگ چاتے، وچوں ہک شاپر نکھتے، شاپر جیڑھے ٹیچر کیا کیتے، کھولے سی، ݙٹھے سی، ہوندے وچ کیا ہن؟ کباب۔ ٹھیک ہے نا سئیں، کیا ہن؟ کباب ہن۔ اور یعنی کہ مختلف چیزاں جیڑھے کیا ہن، برگر دے ٹکڑے، کباب دے ٹکڑے، ٻوٹیاں ہن، چٹنی وغیرہ سارا کجھ۔ اے ہئی، جیڑھے ویلے اوں پرنسپل صاحبہ نے اے ݙٹھے، او سارا ماجرا سمجھ ڳئی ہے کہ کوثر کیوں نہ تلاشی ݙیندی ہئی۔ ہوں کیا کیتے، کوثر اپݨی سیٹ توں اٹھی ہے، کوثر کوں آ کے ڳلے لڳائے سی اور اوں پرنسپل صاحبہ دے وی آنسو نکھتے ہن۔ جیڑھی کوثر لڑکی ہئی، او زارو قطار رووݨ پئے ڳئی ہے۔ کوثر کوں تسلی ݙتی ہے، او سمجھ ڳئی ہے۔ ہوں کنے پچھے سی، اوں آکھے، میم، میں روزانہ ویندی ہاں، شہر دی ہک شاپ ہے مشہور، اتھائیں ونڄ کے ٻہندی ہاں، میں اتھاں جیڑھے ٹکڑے بچدن، او ڈبے دے وچ ہک دے چا سٹیندن، میکوں جوں ہی موقع ملدے، میں انہیں کوں چا گھندی ہاں۔ ہک ڄہاڑے اتھوں دے مالک میکوں ایویں کریندے ݙیکھ گھدے، او میݙے تے ناراض نہیں تھیا، ہوں اتنی شفقت کیتی ہے، جیڑھے ٹکڑے بچدن، ہوں چھوار کوں آکھ ݙتے، ہنیں کوں اچھے جے شاپر اچ پیندا ڳیا کیتا کر۔ جیڑھلے او شاپر بھریج ویندن، ہک پاسوں رکھ ݙیندے، میں جوں ہی ویندیاں انہیں کوں چا تے لڳی آندی ہاں۔ اور میں گھر نیندیاں، میں وݙی ساری ہاں، میݙا والد صاحب کیا ہے، ہک ریٹائر ملازم ہے، او ملازمت کنے ریٹائر تھیوݨ کنے پہلے مریض تھی ڳئے، ساݙا انکم the ذریعہ کوئی کائنی، میݙے بھائی، میݙے بھیݨیں سارے میݙے کنے چھوٹے ہن، میں اے مجبوری کنے اقدام اٹھائمی، میں جیڑھلے گھر ویندی ہاں، اے چا کے میݙے بھیݨیں بھرا میں کنے کھس کریں، او انہیں کوں کھندن۔ اساں ہݨ ہیں چیز اتے عادی تھی ڳئے ہیں، کھاوݨ دے عادی تھی ڳیوں۔ دوستو، میݙے بھراوو، میݙے مسلمانو، اللہ تبارک و تعالیٰ فرمیندے، عبادت نال جنت ملسی، خدمت خلق نال اللہ ملسی۔ ساݙے واسطے ݙوہائیں چیزاں لازم و ملزوم ہن۔ اساں عبادت وی کرݨی ہے، جنت وی حاصل کرݨی ہے، انسانیت دی خدمت کر کے اپݨے رب کریم کوں، اپݨے محبوب رب کوں وی پاوݨے۔ دوستو، بے شمار لوگ ایسے ہن ساݙے معاشرے دے وچ جیڑھے کیا ہن، اپݨی مجبوری دی وجہ کنے، لاچاری دی وجہ کنے کہ کہیں اساں ظاہر نہ تھی ونڄوں کہ کیا ساݙے گھر دے وچ کشے کائنی۔ اللہ دے واسطے، اللہ دے حبیب دے واسطے، دوستو، مسلمان ہووݨ دے ناطے ایہو جے لوکاں دا خیال کیتا کرو، ہنیں دا مذاق نہ بݨایا کیتا کرو، ہنیں دی خدمت کیتی کرو۔ اپݨے نال نال قرب و جوار دے جیڑھے تہاݙے قریبی قریبی ہمسائے ہن، ہنیں دی تساں کیا کیتی کرو، خبر گیری ضرور کیتی کرو۔ ایہو جے بے تحاشا لوگ ہن جیڑھے کہ ہن ضرورت مند ہوندن لیکن منگدے نہیں۔ جیویں ہک کوثر لڑکی مجبور تھی ڳئی ہے، او اپݨے عیب کوں اپݨی استانی دے اڳوں ظاہر کرݨ دے اتے، دکاندار دے اڳوں ظاہر کرݨ دے اتے، اگر اساں معاشرے دے وچ ایہو جے لوکیں دی کیا کروں ہا، خدمت کروں ہا، انہیں دی کیا کروں، انہیں کوں زکوٰۃ ݙیوں ہا۔ دوستو، ایہو جے واقعہ ساکوں ݙیکھݨ اچ نہ آون ہا۔ دوستو، اگر اے ساݙی ویڈیو، اے واقعہ تہاکوں چنڳا لڳا ہووے تو ساݙی ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو اور ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ اڳلے واقعے تک، اڳلی ویڈیو تک، اللہ حافظ۔